बच्चों अस्सलाम वालेकुम। मैं गुलाम अहमद शेख टीचर गवर्नमेंट बॉयज मिडिल स्कूल क्रोम राजौर राजवार क्लास में से सब्जेक्ट जनरल साइंस टाइप से प्लांट्स प्लांट्स आसान तरीके से हम ये पढ़ नहीं समझते कोई भी विषय छु जो छु वो कोई जो छला के इसमें ये हर्ब्स शब ट्री वागत है बने का क्वेश्चन से व्हाट आर ट्रीज गिव टू एग्जांपल्स या थ्री एग्जांपल्स बने पर कोई क्या गई वेरी टॉल प्लांट्स विथ थिक brown stem termed as trees misal example nimo se panon walnut tree it was apple tree it was poplar tree trees usually long life asan yem stem cha san dur as never tin asan gel ta ishu sun jaldi khatam gasan ke tar barak isan herb cha san ichu plant ma jema ye is use all in this life cha ek pe do sal apne ji ke beji sun kale phara yang green grass یا شراب دوسو شاسوانی تن تبیتم کنجی آتی تن یمن چون آسان مگر اکوی سیٹے مطال کین یمن چون آسان واریا گوار تال خود تا درکس ٹریز شاسان سور صرف اکوی گوار اکوی سیٹے این کی ٹانکی سوان بولی کی خود شاسان واریا یہ کنجی آت خود ستی کریڈی جات گونش تار چھو یا یا سانی جانو سنجی پوش کل چھو بٹ آر شابز امیج دیتو تی مثال میجم سیڈ پرانٹس with moderate stems are termed shrubs. Medium, very many there is a quill. This is a orange, a lemon plant, a moisture quill. I'm just a guessery shrubs. Yeah, cotton plant, too. Eat in the morning shrubs. I'm just actually is a sun. I'm just excited. I'm just sitting on a sun. Okay. Yeah. تر برعکس یہ زن ٹری آسان گوڈ اکوئی یہ پہ پاپلر وچمت ویلو وچمت دودار کائر چنار یا والنٹ کوشچن ہربز کیا گئی تیل یہ سا انڈین ہربل ایڈجیکٹو یہ سا جڑی بوٹیا یہ لائف زیادہ زیادہ وری پہ زو وری ات مزید سن کرم کیبیجی کالی فلاور یا گرین گراس یا باقی چیز درمن کانجی ویری سمال پلانٹس وتھ سافٹ سٹیم یہ سٹیم صاف اگر ات لاگو سہ باسا نرم تر برعکس یہ زن کلس تہ لاجو ٹری یا ہربس تر لاجو تہ نبر کن ات تم وار دل رسان سہ رجر پانس یہ بڑ سافٹ نرم ایگزامپل نمبر تلسی پلانٹ مجھے کیبیج مسٹرڈ ترگوبر کل یہ وانس ایک پہ زو وری پانس کبھی وچ بیاکھا ٹائپ اکھ کُلی پتہ پلانٹس ایڈمس ایڈن ون از میڈسنل پلانٹس یہ تم کُلی مس دوا باد استعمال کران چھ کی مثال دی تو پلانٹس وچ وچ پروائیڈ میڈیسن ار ڈرگز تھرو اینی اف دیئر پارٹس کا تو کُلی کوشش کرا کم یم تم کُلی یہ مے دوا دین پنے کُن ہس ایڈن چیز پوش کران استعمال ایڈن من چھ دل کران استعمال ایز اے میڈیسن میڈیسن دیٹ از وائی چھ استعمال ون نیما سگے میڈیسنل پلانٹس کنفونا پلانٹ ایکوفائٹس پلانٹ تلسی پلانٹ یہ کن تم یہ مطلب کرس کنڈیا گھن ان زر اگر کشن آپ درامت تس مت یا سہ سفید پوش گاس آمت یہ زن ڈیٹ گروز وائلس پانے ناو بیر پیٹ سہ لگان ات مہ مارنس یا لگان پش مارنس سہ تو گئی میڈسنل پلانٹس اگر وچو مین کلاس آف پلانٹس یہ براڈلی یہ کھانا پلانٹ نیت یتن زو قسم اخ سا گو ٹو کلاس آف پلانٹس فلاورنگ پلانٹس تو نان فلاورنگ پلانٹس فلاورنگ گئی تم یہ پھلے لگان پوش نیر لگان پھلے نان فلاورنگ گئی تم یہ پھلے لگان اس دون مینگو نمو مینگو ٹری بنانا ٹری ایپل ٹری پیر ٹری یا پوموگرنیٹ اتن یہ سارے سونت کالس لگان پھلے یہ گئی فلاورنگ تو نان فلاورنگ مز تم کلی پھلے لگان مثال مشروم جنگلس مجھ مشروم ایلگی آبس پہ سہ ہل فنز یہ گئی تم کلی پلانٹ ایکچولی اینملز ہٹ بٹا پلانٹ ایلگی پلانٹ ات پھلے لگان
کہین دینا فلاورنگ تہ یوس اتھ پلانٹسن متعلق چلا باقی ہوا پگہ کمیونٹی کلاس مس